For car، في سيارة. جراج. جراج، عافية. عافية. زين، ببغاء. Bird. Bird، bird، which name bird؟ ببغاء. ببغاء، طير، طير. طير. ببغاء. جيسون، شلونك ويا الفريق؟ كلكم زين. الحمد لله، الحمد لله. الحمد لله. الحمد لله والشكر. الحمد لله والشكر. ايش فيك؟ غير موتك. You need to speak Arabic? English, Arabic. Yeah. أبو علي. Hello. حبيبي ابو How are you? شلون؟ الحمد لله. انجليزي. English؟ انجليزي. No, I teach you. انجليزي teacher، ها. Hello. Hello جيسي. I love him. He's عمو. Thank you very much. Thank you جيسي. Thank you جيسي. Thank you. السلام عليكم. عليكم السلام. الشعب العراقي، الجمهور مع العراقي. السلامة. الجمهور العراقي. الجمهور العراقي، الشعب العراقي، السلام عليكم. السلام عليكم عراقي. انت وين؟ Good boy.